Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Salut à tout le monde, j'espère que vous allez bien. Je suis très content d'être avec vous dans cette nouvelle leçon. الدرس هذا إن شاء الله درس مهم ومهم جدا. مهم ومهم جدا. لماذا؟ لأنه كيتعلق بأن verbe qu'on utilise souvent. واحد le verbe اللي كنستعملوه بشكل كبير في اللغة الفرنسية ويعتبر من الأفعال اللي كتشكل العمود الفقري للغة الفرنسية وهو لو فيرب être. اليوم إن شاء الله غادي نشوفوا كيفية استعمال لو فيرب être dans des phrases déclaratives et aussi فوقاش كنستعملوا لو فيرب être dans des phrases déclaratives. سي بون. وفي الآخر إن شاء الله د الفيديو غادي نعطيكم des astuces pour être capable d'écrire des phrases simples. نعطيكم des astuces باش تقدروا أنكم تكتبوا جمل مفيدة وسهلة وسلسة إن شاء الله الرحمن الرحيم. غير خليكم معايا إلى آخر الفيديو. اليوم إن شاء الله غادي نشوفوا لو فيرب être. وما أدراك ما لو فيرب être. Alors le verbe être, c'est un verbe qu'on appelle en arabe الكينونة. كيتسمى الكينونة. الكينونة. أكون، أنا أكون، أنت تكون، هو يكون، هي تكون. وغادي نحاولوا نصرفوا هذا لو فيرب ونستعملوه في دي فراز في لو بريزون في لامبارفي او اوسي في لو فيتور. سي بون. مي قبل ما نبداو نديرهم في دي فراز خصنا اولا نعرفوا امتى كنستعملوا لو فيرب être. امتى كنستعملوه؟ الوغ لو فيرب être كنستعملوه اول شيء في الصفات، في لا ديسكريبسيون. في الصفات فاش كنبغيو نوصفوا شي حاجه، لا ديسكريبسيون. حفظوا معايا الله يرضي عليكم لان هذا الشيء مهم بزاف. لان فاش كنبغيو نوصفوا اي شيء او اي شخص او اي حيوان كنستعملوا لو فيرب être. فاش كنبغي نوصف شي حاجه كنستعمل لو فيرب être. البيت صغير كنستعمل لو فيرب être. لا ميزون اي بيتيت. الطفل ظريف. لو غارسون اي جونتي. لو فيرب être. سي بون. كنستعملوها اذا قلنا في الصفات وغنشوفوا هذا الشيء بالترتيب ان شاء الله. ثاني مساله فين كنستعملوا لو فيرب être هي فاش كنبغيو نعبروا على المهن، لي ميتيي، لي ميتيي، لي بروفيسيون، لا لي ميتيي، المهن، الخدمه، كنستعملوا لو فيرب être. هو طبيب، إلي ميدسان. هي مثلا طبيبة أسنان، إلي دونتيست. جو سوي بروفيسور، أنا أستاذ. يعني في المهن كذلك كنستعملوا لو فيرب être. ضروري أنكم تعرفوا فوقاش كنستعملوا لو فيرب être عاد يمكننا نصوبوا جمل مفيدة. دونك المسألة الثالثة كنستعملوها كذلك فاش كنبغيو نعبروا على الاسم، الاسم ديالنا. باغ اكزومبل جو سوي نبيل. سي بون. فعوض ما نقول أنا اسمي نبيل نقدر نقول جو سوي نبيل. Tu es كريم. Elle est سعاد. ainsi de suite. في لي نون. وكذلك كنستعملوها في الأماكن اللي كنتواجدوا فيها. في الأماكن، الأماكن غنشوفوا هادشي كله بالتفصيل إن شاء الله. في الأماكن التي نتواجد فيها. في بون. نتواجد فيها. باغ اكزومبل جو سوي ا غابة. أنا في الرباط. جو سوي ا أكادير. أنا في أكادير. جو سوي دون لو جاردان. أنا في الحديقة. جو سوي أو تيران. جو سوي دون لا ميزون. انسي دو سويت. كنستعمل لو فيرب être. المسألة الأخرى واللي هي مهمة بزاف هي لا ديسكريبسيون في الوصف أو في الصفات. Alors maintenant غادي نحاولوا نصوبوا des phrases en utilisant le verbe être dans la description. Dans la description. Donc, je vais effacer ça. On a la description. في الصفات غادي نحاولوا نديروا جمل مفيدة في le présent. Alors, le présent du verbe être, c'est je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont. مثلا بغينا نعبروا على الصفات. مثلا généreux. généreux. كريم. calme. هادئ. petit. صغير.
grand, كبير, gros, غليظ. نزيدو un autre bavardeur, tartare. يعني كلها صفات. هذه كلها صفات. C'est bon. هذه كلها صفات. Donc, عندنا le verbe être ici. عندنا le verbe être ici au présent. دابا كنهضروا على le présent, على الحاضر, دابا حاليا. عندنا الصفات. Donc, qu'est-ce que je fais? C'est tout simplement, je dis, je suis généreux. أنا كريم. Tu es généreux. أنت كريم. Il est généreux. هو كريم. Elle est généreux. elle est généreuse. هي كريمة. لأن في الفيمينا كنزيدو هاد إكس كنعوضوها بأس أو. إلا كانت فيمينا كنديرو généreuse. Nous sommes généreux. Ou bien nous sommes généreuses. Vous êtes généreux. Ils sont généreux. Elles sont généreuses. Ça y est, j'ai fait une phrase correcte. C'est très simple. C'est bon. Alors, أي صفة ركزوا معايا الله يرضي عليكم. أي صفة كنستعملوا معاها le verbe être. Le verbe être. إلا كان في الحاضر كنستعملوا بهذه الطريقة هذه. Je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont, ou bien elles sont. La même chose ici. Je suis calme. Tu es calme, il est calme, nous sommes calmes, vous êtes calmes, ils sont calmes. On va prendre un exemple. Par exemple, بغيت نقول هذا المنزل صغير. هذا المنزل صغير. إلا كتذكروا معايا لا فراز ديكلاراتيف باش كتبدا بان sujet plus le verbe plus le complément. C'est clair? Le complément est adjectif. C'est un adjectif. Donc, qu'est-ce que je vais dire? هذا المنزل صغير صفة. Donc, cette maison, هذا تعني cette. لا آسف, parce que la maison est féminin, كنقولوا cette maison. Cette maison, هنا كتبت le sujet. Cette maison, بما أنها صفة ou la description, donc le verbe être. Donc cette maison كتعود بإل ou bien elle. Donc je dis est petite. Et voilà, j'ai écrit une phrase correcte sans oublier le point et la majuscule au début. Cette maison est petite. إلا بغيت نقول الجمع هذه المنازل صغيرة سأقول ces maisons sont لأن الجمع sont petites. J'espère que c'est clair إخواني أخواتي. نخليو هاد les descriptions ولا الصفات bavardeur. Très bien. Alors هذا في le présent. Maintenant الآن le présent كنستعملو بهاد الطريقة هادي. دابا غادي نشوفو l'imparfait. L'imparfait. غتسولوني غتقولوا لي علاش ما صوبتيش le passé composé. لأن كما كتعرفوا l'imparfait و le passé composé بجوج بهم ce sont des temps du passé. غير l'imparfait كنستعملوا هادشي ذكرناه من قبل بأن في الصفات في لا ديسكريبسيون كنستعملوا l'imparfait ما كنستعملوش le passé composé. في الصفات كنستعملوا l'imparfait. ذكروها إخواني أخواتي. إذا هنا صفة إذا le verbe être غادي نديرو à l'imparfait. Alors l'imparfait, on dit j'étais, tu étais, il était, nous étions, vous étiez, ils étaient. C'est bon? J'espère que c'est clair à dire la conjugaison du verbe être à l'imparfait. Alors c'est la même chose. La phrase, je vais construire une phrase, je vais dire Kuntu kariman. Alors je dis j'étais généreux. J'ai c'est le sujet, était c'est le verbe, généreux c'est l'adjectif. Tu étais calme, kunta hadi'an. Il était, désolé ici t'es. Il était petit, kana saghiran. Nous étions gros, kunna naghlad.
vous étiez bavardeur, كنتم ترتارون يعني كتهضروا بزاف. Alors comme ça j'ai écrit une phrase au passé tout simplement en utilisant le sujet, le verbe et l'adjectif. J'espère que c'est clair إخواني أخواتي. نمروا الآن مثلا بغينا قلنا لو فيرب اتر كنستعملوه مع الصفات الا بغينا نديرو لا ديسكريبسيون اي اوسي مع الاماكن اللي كنتواجد فيها. باغ اكزومبل شي واحد سولك tu es où اين انت tu es où alors la réponse c'est quoi نديرو هنا لو فيرب اتر او بريزون باش ما نبقاوش كل مره نعاودو tu es il est nous sommes vous êtes, ils sont, ou bien elles sont. Alors, شي واحد سولك tu es où أين أنت أين أنت إذا السؤال في الحاضر إذا غنقول له باغ اكزومبل أنا في لو كافي أنا في لو كافي قلنا الأماكن كنستعملو لو فيرب être donc je vais dire tout simplement je suis au café voilà. Et la phrase est correcte. Je suis au café, ou bien tu es à Fès, أنت في فاس, ou bien il est au stade, هو في الملعب. Et voilà, j'ai conjugué, ou bien j'ai formulé une phrase simple en utilisant le verbe être. قلت لكم le verbe être كنستعملوه كذلك في الأماكن اللي كنتواجدوا فيها. سي كلير؟ هذه الحالة الثانية. ويمكن لي مثلا هنايا إلا بغيت نقول كنت في القهوة. دونك هنايا جو كونجوغ لو فيرب être au passé composé. Au passé composé, je dis كنت في المقهى, je dis j'ai été. هذه هي la conjugaison du verbe être au passé composé. L'auxiliaire avoir plus le participe passé. J'ai été au café. C'est bon. Hier, j'ai été au café. Avant-hier, tu as été à Fès. L'année dernière, il a été au stade. Ainsi de suite. Et comme ça, j'ai formulé des phrases très simples. C'est très simple. خصكم غير تعرفوا إمتى نستعملوا le verbe être وكيفاش نصرفوا le verbe être. في le présent, le futur, l'imparfait et le passé composé. وهكا غيسهل عليكم كيفاش تكونوا جمل باستعمال le verbe être. C'est bon, j'espère que c'est clair. ناخذوا مثل ثالث. قلنا هنايا في الأماكن وكذلك في المهن في لي بروفيسيون. المهن مثلا بغيتي تقول أنا كنخدم مثلا دكتور ولا بروفيسور ولا ميدسان ولا ingénieur ainsi de suite. Alors tu utilises le verbe être. Tu dis je suis professeur, tu es ingénieur, il est infirmier, vous êtes secrétaire, ainsi de suite. Les مهن كلهم كنستعملوا le verbe être. Soit au présent, soit au passé composé, soit à l'imparfait. C'est bon. بحال دابا بغيت نقول لك غادي نكون أستاذ. غادي نكون. Donc هنايا je conjugue le verbe être au futur. Au futur. Alors ici au futur, le verbe être شنو كيولي؟ je serai, tu seras, il sera, nous serons, vous serez, ils seront. هذا هو le verbe être au futur simple. alors بحال دابا مثلا بغيتي تقول العام الجاي غادي نولي أستاذ. alors l'année prochaine العام الجاي ou bien السنة المقبلة l'année prochaine. هكا كنكتبها إخواني l'année prochaine. هذا c'est un complément de phrase. l'année prochaine je serai لأن كيتعلق الأمر بالمهنة donc je vais écrire le verbe être. je serai médecin ou bien professeur. Et voilà, j'ai écrit une phrase correcte. La semaine prochaine, tu seras docteur. L'année ou bien le mois prochain,
il sera ingénieur, ainsi de suite. كنستعملوه في المهن. J'espère que c'est clair إخواني أخواتي. نمروا الآن إلى واحد المسألة مهمة جدا، وهي المتعلقة كما قلت لكم في بداية الفيديو، كيفاش تقدروا أنكم تكونوا جمل بسيطة بوحدكم. هادشي اللي كنعملوا عليه في القناة، كيفاش تقدروا تكونوا جمل بسيطة بوحدكم. أولا وأول شرط أنكم تكونوا ضابطين لو سوجي، لي برونون بيرسونيل، لي نون كومان، لي نون بروبر، تكونوا عارفينهم. ثاني حاجة تضبطوا تصريف الأفعال، لا كونجوغيزون، وكلشي كاين في القناة. تضبطوا لا كونجوغيزون، خصكم تضبطوها. اي سورتو لا كونجوغيزون ديال في لي طون اسونسيال. ضبطوا مثلا حاليا ضبطوا فقط 3 ديال الازمنه. ضبطوا غير لو بريزون، لو باسي، لو باسي داخل فيه لامبارفي ولو باسي كومبوزي، وضبطوا لو فيتور. بارك عليكم، ما تقويش عليكم الازمنه اليمون. سولمون هادو هما اللي غنستعملوهم بزاف. سي كلير. اي ابخي فاش كتضبطوا هاد الامور هادي كيكون عندكم دي زوتي، عندكم ادوات باش يمكن لك تقول اون فراز. الوغ فاش تضبط هاد الامور هادي ليسونسيال، كيسكو tu dois faire؟ Tu dois respecter هاد لا رègle بان اون فراز commence toujours par le sujet plus le verbe plus le complément. لو سوجي كتكون عارفو، اما غتستعمل لي برونون بيرسونيل ولا ان نون كومان او بيان ان نون بروبر. لو فيرب كتكون ضابط الازمنه، عارف امتى غتصرف هاد لو فيرب. Du premier groupe, deuxième groupe et certains verbes du troisième groupe les plus utilisés. Et quand tu as un petit complément, et comme ça tu as écrit ou bien tu as dit une phrase correcte. C'est très simple. غير خص هاد الامور هادي خصها الممارسه اخواني واخواتي، لان القواعد بوحدهم راه ما كافينش. الا ما كانش التطبيق ديال القواعد راه ما يمكنلكمش تتكلموا ولا تكتبوا باللغه الفرنسيه. كنتمنى اخواني اخواتي ان هذا الدرس فادكم واستفدتوا منه. المرجو طلبا وليس امرا الاشتراك في القناه وكذلك دعمها، وما تنساوش انكم تكتبوا دي فراز en utilisant le verbe être في لي كومونتير. سي بون باش نشوف واش استوعبتوا الدرس ولا مازال هناك خلل. وي اي خطا لقيتوه في التعليقات غادي نصحو مباشره. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته، وتبارك الله عليكم اخواني اخواتي.